أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس. اگر کال کراؤں تو تک رکھ دیں بس تمام صغیر اور کبیرہ فرمایا اللہ اس کی قبر کو جنت کے باغوں میں سے ایک باغ بنا اللہ صغیر اور کبیرہ کو نماز اللہ اللہ سونا مہینہ پیارا مہینہ جن کے دیا یا اللہ اس کی دی بخشش فرما دید لواکین و صبر جمیلہ آمین ہر بندہ خصوصی رحمت اللہ رہا آمین جو پریشانی اپنے محبوب پر اللہ کا سب کے تمام پریشانی خلاص ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب وصلى الله تعالى على خير خلق الله. اذان ہوے نا تاں کہ طور بن کیونکہ اذان دے سن دے نا بھئی اٹھیں گے نماز تاں لہذا او قدم دی آواز سن کے لہذا تسا ابڑا بن گانا نا گانا الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد مولانا مدگی چھوڑ کے وے دے پے محمد رسول اللہ اشھاد ان محمد رسول اللہ حیا علی الصلاح حیا الله أكبر الله أكبر لا إله إلا الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله يا الله اپنا گھر صدقہ کاری کرنے اپنا لیے آسان فرما جنت وچ اعلی مقام نصیب فرما یا اللہ پیار اس میں ایک مہینے دا ولائل دی جنتا دا واسطہ یا اللہ کر دے سبحان ربك رب العزه والسلام على المرسلين والحمد لله رب العالمين لا اله الا الله محمد رسول الله